مرحبا. Donc on a vu que le vecteur position est noté OG. Pour déterminer le vecteur vitesse, donc on dérive le vecteur position. Donc DOG sur DT égale à VG. Donc le vecteur vitesse, VG, bien sûr c'est une vitesse instantanée. Donc le vecteur vitesse égale à la dérivée du vecteur OG. Bien sûr, dans les cours, ou bien le programme des maths, vous n'avez pas eu la chance pour étudier les dérivés des vecteurs. Mais on va aller voir que ce sont des dérivés très simples. Pour dériver un vecteur, par exemple, pour dériver OG sur DT, donc la dérivée de OG, il faut tout simplement dériver ses coordonnées. C'est bon? Donc DOG sur DT égale à DXG sur DT, suivant I, plus DYG sur DT suivant J, plus DZG sur DT suivant K. C'est bon? Suivant K. Donc, غتكون هذه هي l'écriture de la vitesse, du vecteur vitesse VG. Mais, puisque VG égale une constante, bien un scalaire fois I, plus un scalaire fois J, plus un scalaire fois K, ça veut dire que ce scalaire représente les coordonnées du vecteur vitesse VG suivant I et les coordonnées du vecteur vitesse suivant J, les coordonnées du vecteur vitesse suivant K. Donc, on va noter D2XG sur DT, c'est noté VG suivant I. Pardon, c'est VX suivant I, plus VY suivant J, plus VZ suivant K. Donc les vecteurs vitesse, هادو les coordonnées ديالو، هادو le vecteur, هادو les coordonnées du vecteur. شفتوا ما كيكونوش عندهم les vecteurs. Les coordonnées ديال le vecteur. ممكن نسميوهم بما انهم هما لا dérivée dx sur dt. Donc ممكن تسمي هذا هو xg point. وتكون xg point هي لا coordonnée ديال vg suivant i. هادو غير دي نوتاسيون صافي. yg point يعني لا dérivée. بحال في المات نتوما كتعملوا x بريم، هنا حنا غنعملوا بوان ماشي بريم. صافي. Donc xg suivant j plus g point suivant k. Donc شنو هما هادو دي coordonnées ديال vg. Donc إما نكتبوهم sous forme de dérivée ou bien vx vy vz ou bien point xg point yg point zg point. وهاد l'écriture هادي أفضل لأنها très simple ما فيها شي كنعرف راني فاش من كوردوني واش على اكس ولا اكغيك ولا زد وغير ديك البوان كنفهم انها لا بروميير ديريفي دونك لي كوردوني ديال لو فيكتور فيتيس. دابا الا بغيت نحسب في جي لو موديل الا حسبت لو موديل ديال لو فيكتور فيتيس غنكون كنحسب لو موديل دو لا فيتيس دونك سا تكون اون متر بار سكوند. اذا في جي لو موديل دو في جي شنو كيساوي؟ La racine, كيف ما قلنا le module d'un vecteur دائما هو la racine carrée de la somme des carrés des coordonnées. Donc غنبقى نعمل هاد les coordonnées en carré. Donc هادي Vx au carré plus Vy au carré plus Vz au carré. صافي؟ وباش خصها تكون هادي dans le système international en mètres par seconde. Donc هاد le module هو اللي كيكون en mètres par seconde. أما هذا c'est un vecteur. صافي ولو فيكتور الا كتبتي فيكتور اون متر بار سكوند يعني راه كاين شي كتكتب شي حاجه اللي فيكتور كتكتبها على الشكل ديال سكالير. دونك لي كور لو موديل ديالو هو هذا لو موديل دو في جي بالضروره خصو يكون بوزيتيف. بالحق ممكن يكونوا لي كوردوني ديالو نيجاتيف. دابا شنو كتعني كوردوني نيجاتيف بالنسبه لا فيتاس؟ ممكن تكون كتعني بكل بساطه انني كنمشي في العكس ديال لا فيتاس. مثلا عندنا في واحد لو سونس كونترير بيان دون ان سونس اوبوزي دو سونس des axes. صافي مثلا عندي لاكس اورينتي مثلا دو غوش فيغ دروا بيان دو دروا فيغ لو غوش وحنا ماشيين في لو سونس اوبوزي. عندي لاكس دي زد مثلا الفوق وحنا هو ديال التحت. دونك في هذه الحاله غادي يكون نجبر لي كوردوني خصني نجبر ديك لي كوردوني نيجاتيف. علاش؟ لان لا فيتاس لي كوردوني دو فيتاس بيان سور غنجبر لي كوردوني دو فيتاس نيجاتيف لاننا هوادين لتحت متعاكسين مع هذا. فوالا دابا لا فيتاس هاد لو فيكتور هذا كيفاش كيترسم؟ الا كان عندي واحد لا تراجيكتوار مثلا كنتحركوا في واحد لا تراجيكتوار وعندي واحد لو بوين موبيل
G صافي عندي لو بوان موبيل هو هذا مثلا لو بوان موبيل جي وبغيت نرسم لو فيكتور فيتاس. Le vecteur vitesse est toujours tangent à la trajectoire. C'est bon? Ah ouais. Tangent à la trajectoire. VG est toujours tangent à la trajectoire. Et dans le sens de mouvement. Donc il a quand on dit le mouvement, mais je fais le sens هذا هو le sens de mouvement. ضروري في جي حتى هو خصو يكون في هذا لو سونس، ميمكنش نكون انا ماشي في هذه الحركه وفي جي يكون ماشي هكذا، دونك بالضروره في جي طونجون وهذا. دونك الا بغيت نعمل لي كاركتيرستيك ديال هذا لو فيكتور في جي، دونك كاركتيرستيك دو في جي pardon. Premièrement l'origine. دونك شنو هو l'origine ديال في جي؟ VG l'origine ديالو هو الاصل ديال لو بوين موبيل. دونك VG l'origine ديالو هو لو بوين موبيل. دونك لو بوين موبيل في هذه الحاله ديالنا حنا هي جي صافي. و لا ديريكسيون la droite tangente à la trajectoire. Donc la tangente à la trajectoire. إلا بغيت نحدد لو سونس هو لو سونس دو موفمون. أنا موفمون كنبقى نكتبها هنا بعض المرات اختصارا. دونك لو سونس دو موفمون. وبقات لنا لو موديل صافي لو موديل دو فيكتور. شنو هو الموديل ديالو؟ هو في جي صافي كيساوي في جي هكذا سون فيكتور، واللي هو كنحسبوه بهذه الطريقه هذه غاسين دو في اكس او كاري بلس في زد. دابا الا كانت عندي حتى دابا الا كانت عندنا موفمون ريكتيليني راه غيكون عندي اما اكس او لا ايكغيك او لا زد. دونك يكون عندي اما في اكس ولا في ايكغيك ولا في زد، ما غيكونوش بثلاثه غتكون غير وحده. ولا كانت موفمون بلانير غادي يكونوا عندي جوج، اما هاد الجوج اما هاد الجوج اما هاد الجوج صافي. وحتى في الموديل ما غتكون عندي في اكس او لا في ايكغيك ولا في زد، يعني لا غاسين ديال هذه الا كانت ريكتيليني ولا كانت موفمون بلانير راه يكون واحد من هاد الجوج هادو في هادي. بيان سور هاد لو موديل ديال في جي راه هو اللي غادي يكون اون متر بار كيتحسب اون متر بار seconde. Voilà, c'est tout pour le vecteur vitesse et on va voir le vecteur accélération.